بسم اللہ الرحمن الرحیم۔ پر نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گل چاروکاں، انچو کہ شما سرپد ات کہ ما و شما گوں یک دگرا ہم دیوان ایں اور رمضان ءِ رحمتانا ما گوشیں کہ سیلیبریٹ کنگ ءَ ایں، پرچہ کہ اللہ رب العزت ءَ کہ اولی عشرہ مارا داتا کہ اے رحمتانی عشرہ ایں۔ مئے کوشش ہمیش ایں گیش ءَ چہ گیش اللہ ءِ رحمتانا بزوریں اور پدا آیانا سیلیبریٹ بکنیں۔ سیلیبریٹ اے حساب ءَ گوشگ بیگ ءَ ایں کہ ما گیش ءَ چہ گیش اعمال بکنیں، نوافل ءِ صورت ءَ، تلاوت قرآن ءِ صورت ءَ، اور شے چہ ابید ہمینچو نیکی کہ مارا ملت کت کنت، عام حالت ءَ مئے یک نیکی یک نیکی ءِ برابر بیت، جبکہ رمضان ءِ ماہ ءَ یک نیکی کنے 10 نیکی ءِ برابر بیت۔ تو مئے کوشش ہمے بہ بی گیش ءَ چہ گیش نیکی کمائینگ بی۔ ایشی توکا مختلف شکل ءَ نیکی کمائینگ ءَ، یعنی کہ کسی ءَ افطار کنائینگ، کسی ءَ سحری کنائینگ، کسی ءَ مالی معاونت کنگ تاکہ آ عید ءِ روچا گوں ما اوار بہ بیتیں، اور ایشی چہ ابید کسی ءَ مالی مشکل استاں، کسی ءَ قرض اگر سرا استیں، یہ قرضان ادا کنگ، اور ایشی چہ ابید چوناہی اے ماہ ءَ گیش ءَ چہ گیش مردم زکات دینت، بہ اے خاطر ءَ پرچہ کہ اے ماہ ءِ اجر سک بازیں، اے ماہ ءَ ہر نیکی کارے کنے آئی ءِ اجر دگنہ ایں۔ پدا ما بچاریں کہ اگر گناہ ءِ گپ بیتیں، اے ماہ ءَ کوشش ما بکنیں کہ گناہ ءَ گیش ءَ چہ گیش وتا برکینیں۔ تو گیش ءَ چہ گیش رکینگ ءِ فائدہ ہمیش انت کہ گناہ ءَ چہ ما محفوظ بیں۔ اگر گناہ کنیں تو اے گپ ءَ ما المی ءَ سرپد بہ بیں، انچو کہ نیکی دو برابر کنگ بہ مارا دئیگ بہ انت، گڑا گناہ ہم دو برابر کنگ بہ مئی نامہ اعمال ءَ لکھگ بہ انت۔ تو گل چاروکاں، اے فکر کہ مارا کجام اعمال کنگ لوٹی اور مارا چے پیم وتی زندمانی گوازینگ لوٹی اور چے پیم ما وتا شر یا خرابی ءِ توکا فرق کرت کنیں، تو اے حوالے ءَ سجاں چہ مزنیں چیز جو مارا سکین کنت آ استاد ایں۔ بزان کہ معلم ایں، یعنی آ یا اسکول ءِ استاد بہ بی، یونیورسٹی کالج ءِ استاد بہ بی یا مدرسہ دینی ایں۔ تو آیانی ذمہ داری گوشگ بیتیں کہ استاد ہما ایں، انسان آسمان ءَ چہ زمین ءَ کیت ایں، استاد مردماں زمین ءَ چہ چست کا آسمان ءَ بارت ایں، بدولت علم ءِ بدولت ءَ۔ علم انچیں چیزے کہ ہچبر ہلاس نہ بی۔ استاد ترا تک سری کن تو دگرا تک سری کنے۔ علم گوشگ بی کہ انچیں خزانہ جو استعمال کنگا چہ آئی توکا اضافہ بی اور وتی کرا ایر کنگا چہ آئی توکا کمی بیتے۔ اور یہ ہما سمندریں کہ ایشی ءِ آپ ہچبر نہ کٹی، بزاں ہما زریں کہ ایشی ءِ آپ ہچبر نہ کٹیت۔ تو گل چاروکاں، مرچیگی مراگش ءِ مئی سرحال استاد ءِ ارزش اور استاد ءِ اہمیت ءِ حوالہ ءَ۔ اے حوالہ ءَ انشاءاللہ واجہ ءَ گوں گپ و تران کنیں۔ مئی گلیں مہمان واجہ شیخ سالم ءَ گوں ما ہمراہ دار انشاءاللہ۔ واجہ مدینہ یونیورسٹی ءِ فارغ التحصیل ایں۔ ایشی ءَ چہ ابید اصول فقہ ءِ حوالہ ءَ واجہ ءَ کراچی یونیورسٹی ءِ بیچلر ءِ ہم ڈگری گون ایں۔ واجہ یک اسلامک اسکالر ایں، واجہ ءَ گوں اے حوالہ ءَ چہ گپ و تران کنیں۔ اور آئی ءِ ہم تجربہ ءَ چے چیزے سکنت کہ استاد، بطور استاد آئی جو استیں چے پیم گندی انوکیں نودربراناں اور چے کمی و کوتاہی انوکیں نودربرانی تہا استیں۔ ایشی ءَ چہ ابید واجہ ءَ ہم جست کنیں کہ استادانی توکا چے کمی استیں کہ انیگیں شاگردانی کرا صرف کاغذ یک ٹکرے بزاں کہ ڈگری استیں، بلے آیانی توکا تہذیب اور تعلیم دیر دیر تک گندگا نہ۔ مئے دومی مہمان، مئے وشیں برات واجہ صدام شاہ ایں۔ واجہ ءِ توار شما پیسرا ہم گوش داشتا۔ یک برے پد ما واجہ زحمت داتگیں کہ آ وتی وشیں توار ءَ چہ مئے دل ءَ مستفید بکنت اور مئے دل ءَ منور بکن۔ ایشی ءَ چہ پیش کہ ما وتی مراگش ءَ دیمتر ءَ ببراں، اللہ رب العزت ءِ کلام ءَ چہ مراگش ءِ بندات ءَ کنیں۔ واجہ صدام ءِ نیمگ ءَ رویں اور آئی ءَ چیزے گوشیں کہ آ مارا وتی وشیں توار ءَ کلام اللہ ءِ یک آیتے بسنائینی۔ جی واجہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ منتوارے کہ یک برے پدا اللہ تبارک و تعالی وشیں پلیٹ فارم ءَ چہ شمے تک ءَ رسائی مارا جستے داتے۔ انشاءاللہ قرآن مجید ءِ جستے کسانکیں سورت ءِ تلاوت کنی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. خیر، جی گل چاروکاں، انچو کہ من گو کہ مرچی مراگش سرحال کہ استاد درگت ءَ، استاد ارزش اور اہمیت ءِ حوالہ ءَ۔ لیکن ادا ما واجہ نیمگا روی سجاں چہ پیسر ہمیں جستا کنیں کہ استاد گشگ کئے بیتے؟ استاد ءِ یعنی کہ ما بزانیں کہ تعریف چی ایں، ڈیفینیشن چی ایں اسلام ءِ چاگرد ءَ۔ چون استاد ہر ہما مردم ءَ گوشگ بی کہ آ ترا چیزے سوج بدنت، لیکن ایک کاملیں اور جامعیں لغت ءِ تہا استاد ءِ تعریف چی انت اور آئی ءِ کرد چی بیگ لوٹی؟ جی واجہ۔ الحمدللہ، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین، فاما بعد۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انا بمنزلة والدی اعلمک۔ مرچی سرحال کہ ہستیں استاد اہمیت، آئی کرد۔ علماء نزدیکا استاد ہمارا گوشاں کہ آ یک مردمے ءَ را یا یک جوانے بی، ہر طبقہ مردم بیتیں، ضروری نہیں کہ سکارینگ صرف طفل ار بیتیں۔ ہر طبقہ کہ دنیا ءِ سرا ہستیں، آرا صحیح معنی ءَ وانینگ، سمجھارینگ اور آئی سرا عمل کنگ ءَ ہم کوشش بکن اسلامی علم ءِ مطابق۔ اور اگر دومی طرف ءَ بچاراں ما دنیائی طرف ءَ ہم یک استاد کردے، یک استاد شری ایش ایں کہ آ یک سوسائٹی ءِ تہا وتی کرد ءِ وجہ ءَ تبدیلی کاریت۔ اگر آ سوسائٹی ءِ تہا یک استادے وتی خالصیں نیت ءَ یک خدمتے بکن پہ اللہ ءِ رضا ءَ، تو آ سوسائٹی ءِ تہا، یعنی آ معاشرہ، آ نوجوان طبقہ، ہمے استاد بدولت ءَ یک شریں رژنے، یک شریں زندے گنداں۔ شاہی علاوہ استاد اہمیت ایش ایں کہ استاد ہما شخصیت ایں، استاد ہما یک پلرے۔ وقتے کہ استاد شر بو، استاد مضبوط بو، تو ظاہر ایں کہ آ سوسائٹی تہا، آ معاشرہ تہا امن امان پیدا بیتیں۔ آ معاشرہ تہا یک جوان نسل تہا، ہر طبقہ تہا یک شریں اخلاقی پیدا بی آئین تہا۔ بشرط ہمیش ایں کہ آ استاد جند وتی ہما اعمال تہا ہما کردا کنگا ایں، آ خالص للہ بیتیں اور خالص اے بیتیں کہ ما یک فردے ءَ را کہ آ تعلیم ءَ دیگ ءَ اوں، منی مقصد ہمے بیتیں کہ آ یک مستقبل ءِ واسطہ، امے واسطہ یک سرمایہ بیتیں۔ اے وجہ ءَ تو یک استاد یک ٹوہیں کردے ہستیں دنیا ءِ سرا۔ یعنی کہ استاد ءِ فعل اور قول جو ہستیں یک وڑ بہ بنتے، پدا آ فعل و قولا وتی نودربر تک سر بکن تو آ یک معاشرہ ءِ شریں پردے بنت کت کن۔ بالکل، اے مطلب گوشگ بیتیں کہ یک قوم یا اگر دیما روان دئیگی انت تو آئی ءِ استاد اگر، یعنی کہ آئی ءِ ادارہ، انسٹیٹیوشن جو وانگ انسٹیٹیوشن آ اگر شر بباں اور استاد شر بباں، لامحالہ کہ نودربر شر باں، نودربر شر باں، گڑا معاشرہ شر بی۔ بزاں پرچہ کہ گوشگ بیتیں کہ آہوکیں دور ءِ سنبھالوک ہمے نودربر ایں کہ وہدے مزن بیاں تو اے معاشرہ ءَ سنبھالاں۔ اگر اشاں شر آں گڑا تو اے معاشرہ شر ایں، یعنی سوسائٹی شر ایں۔ اور ما ہمے چیزا سرپد ببیں کہ استاد اگر وتی قول و فعل ءِ تضاد مکنتیں تو المی ءَ آ شاگرد تک سر بیتیں۔ اگر استاد قول دگریں اور فعل دگریں، المی ءَ شاگرد گندی کہ استاد منا گوشگیں اے اور آئی وتی کردار اے وڑیں، تو المی ءَ آئی تکا اثر بیت نہ کنت، تاثیر بیت نہ کنت۔ انچو کہ گوستگیں مراگش ءَ منی گپ بو کہ علماء کرام انچیں ہستاں کہ آ واز و نصیحت انچو دیما رواں، لیکن آیانی وتی کردار ءِ توکا اے چیز مارا گندگ ءَ نہ، تو ہمے خاطرا عوام الناس تک آئی تاثیر نہ روت۔ واجہ یک دگہ چیزیں کہ ما ادا گندیں کہ اسلام ءَ استاد ءِ حق پتا چہ بزتر ایر کتا۔ تو لیکن ما گندیں کہ انیگیں معاشرہ ءِ توکا استاد ءِ آ ارزش کہ اللہ ءِ نبی ءَ فرمائیت آ وڑ نہیں۔ گیشتریں ادارے آنی توکا خاص کر جب چک پرائمری لیول ءَ چہ سیکنڈری لیول ءَ روتیں تو ما گندیں کہ آ استاد ءَ شاید وتی نوکر سمجھی بد اخلاقی ہما رویہ اختیار کنت، یعنی ہائی سیکنڈری لیول ءَ چہ پدا دیمتر ءَ ما گندیں کہ آ استاد ءَ آ ارزش اہمیت نہ دا، جبکہ اسلام اے درگت ءَ گوشی کہ استاد ءِ حق پت ءِ برابر۔ اے درگت ءَ راتے مارا سکین بدے کہ چے پیم۔ انچو کہ شروع ءَ من کہ وتی گپے شروع کہ یک حدیثے وانت، حدیث ءَ، انا بمنزل والدہ اعلمک، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، انا بمنزل والدی، یعنی من شمئے پتے جاگیاں، اعلمک، شمارا سکارینی۔ صحیح۔ یعنی شی حدیث ہمیں واضح بی، معلوم بیت کہ یک استاد بی کہ آ یک گونڈوے وانینیت، آ یک پسے جاگی۔ ٹھیک۔ الم ہمیش انت کہ آ چک یا آ گونڈو ہنچو وتی پت و مات ءِ احترام ءَ گسا کن، ہنچو استاد ءَ بکن۔ نوں تئی سوال ایش ءَ کہ پرچا سیکنڈری وقتی اسکول ءَ ریاں پرچا انت نقص کیت؟ ٹھیک۔ جہاں تک من وتی اے دور ءَ تک ساہتگ اوں، من جند ءَ اے چیز تجربہ کرتا، یعنی 60 فیصد یا 70 فیصد ایشا افسوس ءَ گوشگ بیت، چہ پت و مات ہم کمی نقص ہست انت۔ صحیح۔ پرچا کہ اولی کہ استاد ہست انت، آ پت و مات انت۔ ٹھیک۔ وقتے کہ گونڈو ننوکی بی، پدا مستر بی، پدا مستر بی، تانکہ 6، 7 سال ءَ آ وتی لوگ ءَ انت، مات ءِ پت ءِ زیر نگرانی، حتیٰ کہ 12 سال تا بلوغت تا۔ اگر مات پت ایش تا نقصے گنداں، یا گنداں کہ مثال کہ تو بعض وقت نونی زمانہ افسوس گپے یک استاد بی لوگ ءِ تہا یا آ استاد یا طالب ءَ را جنب ءَ تادیب واسطہ آگے لوگ ءَ حال دا مات پتانا، مات پت الٹا زہگ ءِ رندگیری کناں اور استاد ءَ بد و حبر گوشاں۔ پدا ہمے گپ ءِ اثر ہما چکے سر بیت ہیں، ایشی مات پت گومان و ہمراہ ہیں، انو استاد احترام چی بکنی؟ صحیح۔ اور دومی طرف ہم ہماری اسلامی طریقے بریں۔ افسوس ہمیں گوشگ بیت ہیں کہ آ وڑا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ تربیت کہ اسلامی چکانی امر کنگی ہیں، آ وڑ نہ بوگ ءَ۔ افسوس گپ ہمیش انت۔ صحیح۔ اگر آ وڑا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما تعلیمات کہ ہستاں، مات پت آنی سر عمل بکناں، اولی چیز کرد ایش انت کہ اولی کرد ایش انت مات پت کہ لوگ ءِ تہ وش شر بباں۔ وت مسئلہ ایش انت وت جندانی گپ ءِ طریقہ، عمل ءِ طریقہ، ہما اعمالے کہ گسے تہ کناں، آ اسلامی طریقہ بیتیں، البتہ منی نزدیک ءَ آ چک ہچ ہراب بیت نہ کن۔ صحیح۔ یعنی اولی منزل کہ ہستیں، آ پت و ماتاں، شاہی بعد کہ دومی منزل ہستیں، آ استاد رو ہما جندے کرد انگوں۔ اگر استاد کرد یونیورسٹی تہا، کالج تہا یا دینی مدرسہ تہا دگہ وڑا، یعنی مخلص وانگ آیاں، اگر ڈن ءَ روتیں، جاگہ ءَ روتیں، کردی دگہ وڑا۔ صحیح۔ یعنی ہما پہلا دو گپ پر جا پیسر گپ جت کو قول و فعل تضاد۔ تضاد۔ وقت قول فعل استاد تضاد بیتیں تو یقیناً اسٹوڈنٹ تلے تا ہم آ استاد عزت احترام آ وڑا بوت نہ کن۔ صحیح۔ یک واقعہ کہ ہست، امام شافعی رحمۃ اللہ علیہ گوشیت کہ من و امام مالک رحمۃ اللہ وانگ ءَ بوتگاں، استاد ہمے دیما بوتا۔ حتیٰ کہ ورقہ امام مالک رحمۃ اللہ ہنچو آستہ پچ کرتا تاکہ آواز مکن۔ سبحان اللہ۔ پرچا آواز مکن؟ اے وجہ آواز مکن تاکہ منی استاد محترم منا وانینگائیں، او وانینگا ڈسٹرب مہ بیتیں۔ نوں افسوساً یونیورسٹی لائف ہم من گوازینتا، بازیں ایوڑی اسٹوڈنٹ ہستیں، استاد وانینگائیں، آ وتی گپے تھائیں۔ ٹھیک۔ اے بھی بد اخلاقی زمرے۔ بد اخلاقی زمرے تک کہتے ہیں۔ اور ایشیں استاد سوال جست کن، یک اسٹوڈنٹ پادا تو جواب بدے۔ آ کندی تو کندگے تہا جواب دنت، اے ہم جواب بداں، اگر جواب صحیح بی، بلے اے بد اخلاقی زمرے تک کہتے ہیں۔ یعنی اولی طبقہ ایش ہیں کہ اما لوٹاں، ہر شخص لوٹی کہ آ وتی چکانا شر بکن، تو اولی چیز پت مات آرا ہمے سوج بدن، انچو من چون پت و ماتاں، آ استاد بی، آ تئی پتیں، اگر استانی بیت تی ماتیں، تو ہمے وڑ احترام کن۔ زبردست۔ واجہ باز وشیں گپے کو کہ ہما تربیت چکا لوگا ملیت، لا محالہ انسٹیٹیوشنانی توکا، معاشرہ توکا ہما تربیت گندی۔ اولا لوگا آئی ٹریننگ بیگے، دین آئی بعد انسٹیٹیوشنانی توکا، اسکول یا کالج یونیورسٹی آنی توکا روگے۔ اگر آئی مات پت آئی اے سکینا دیاں، اگر لوگا چہ کہ استاد احترام بکا، استاد تی ماتے یا پتے جاگہ ایں، تو المیہ چک جو ہستیں احترام کنگ شروع کنتے۔ لیکن اگر چکا اگر اے گوشگ بیتے کہ انا کہ اے استاد تی نوکر ایں، بزاں کہ ما فیس دئیں یا تئی مدرسہ استاد تی نوکر ایں، آئی معاوضہ ما دئیں، تو ادا چک ظاہری اپنے شیرک بی اور چک پدا احترام ایر نہ کنتے۔ واجہ باز وشیں گپے جا، اے لمحہ فکری ایں مئے واسطہ کہ اللہ نبی ءَ چی فرمائینتگ کہ استاد درجہ پتے برابر، یکے تو اے گپ۔ دومی واجہ وشیں گپ جا کہ استاد بعض اوقات وانینگ اور چک پشتا جو ہستیں، خاص کر اسکول لیول ءَ شاید بیت نہ کن، لیکن یونیورسٹی کالج لیول ءَ آ وتی گپاں مشغول ایں، یک بد تہذیبی زمرہ ءَ کئیت۔ مئے فکر ءَ بکنیں اگر مئے والدین مئے دیما گپ ءَ آں یا مات و پت مئے دیما گپ ءَ آں اور ما این گپاں گوش مداریں، وسرا گپ جنگا ببیں، تو اے چی قدر مزنیں بد اخلاقی انت۔ تو ہمے پیم استاد بھی ہمے وڑا ایں۔ اور ما بچاریں کہ واجہ بھی ہم وشیں گپے جت کہ اگر استاد سوال جست کا، بالکل سنجیدگی ءَ گوں آئی ءَ جواب بدے، پرچے کہ استاد تی روحانی مات پتاں، آ ترا یک علمے ترا تک سر کنگے اور ہمے علم ءِ بدولت ءَ تئی احترام پورے معاشرے توکا بیتے۔ شخصیت، شخص ءِ اہمیت نہیں، شخص چونکہ خالیکیں کاغذ ہے، تو آئی اہمیت چے خاطر ہیں؟ علم ءِ خاطر۔ ہر کسی ہما علم ونتا، ہما علم ءِ بدولت آئی احترام یا علم ءِ احترام یا شخص ءِ احترام نہیں۔ بہرحال، واجہ گوں انشاءاللہ گیشتریں گپاں کنیں، لیکن ادا نوں رویں وتی برات واجہ صدام شاہ ءِ نیمگا، آئی ءَ جست کنیں کہ آ مارا وتی وشیں توار ءَ چے اشکنائینگ۔ جی واجہ، تو وتی طوطی اللسان آواز ءَ مارا چے اشکنائینے؟ انشاءاللہ وتی گل چاروکا اولی تلاوت تو بیت، انشاءاللہ حمد باری تعالی چے۔ جی بالکل، ادا شروعات کنیں۔ پیش کہ واجہ بوانی، بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم درود شریف چے کہ مرچی کی مراگش انگت تک من درود شریف نہ ونتگی۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ خداوندا توے، خداوندا توے، واہند جہان زمین و ماہ و روچ و آسمان، زمین و ماہ و روچ و آسمان۔ توے کمزور غریب و بے کسانی، توے کمزور غریب و بے کسانی، درائی مالک روزی رسانے۔ خداوندا توے۔ شریدار کسے نہیں تئی حکمتانی، منی مولا شریدار کسے نہیں تئی حکمتانی، اور ترا نیست درورے یک و یگانے۔ خداوندا توے واہند جہان زمین و ماہ و روچ و آسمان۔ بکن رب مدام شکر۔ شکرا تو عابد۔ مولا، مولا، بکن رب مدام شکرا تو عابد، کہ انچی پاکیں رسول امتانے خداوندا توے واہند جہانے زمین و ماہ و روچ و آسمانے، زمین و ماہ و روچ و آسمانے۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی گلیں چاروکاں، ما گپ جنگا اتیں استاد ءِ حوالہ ءَ کہ استاد ءِ ارزش کہ چکا، یعنی بزان کہ اسٹوڈنٹ ءَ یا نودربر ءَ کنائینگ بیتیں، آ چہ مات پتانی نیمگ ءَ گوشگ بیتیں کہ استاد ءِ چی ارزش و اہمیت ایں اور چے پیم استاد ءِ گونا اخلاق ءِ طریقہ ءَ پیش آہگ لوٹی کہ آئی ءِ تربیت ءَ المی ءَ کہ آئی ءَ مات پت ہم دئینت، پرچا کہ اگر مات پت ہما کارا کناں چک آئی ءَ فالو کننت۔ اور گوشگ بھی بیتیں کہ چک ءِ اولی درسگاہ مات پت، مات ءِ کٹ ایں۔ اگر مات پت اگر اے چیز ءَ باور کنائیناں وتی چک ءَ کہ استاد ءِ ہرچ گپے کہ استاد گوشگیں ہما صحیح گوشگیں، اور تو گڑا المی ءَ چک گڑا خوف زدہ بیت، وتی استاد ءِ خلاف کوئی گپے نہ برداشت کا اور نہ کہ لوگا گوشیت۔ واجہ اے تو من گپ جتیں کہ اسٹوڈنٹ ءَ چے پیم رویہ اختیار کنگ لوٹی اور چے پیم وتی معاملات کنگ لوٹا، لیکن بسا اوقات بعض موقع ما چاریں کہ بالخصوص مدارسانی حوالہ ما اے گپا جناں کہ ہما تشدد، ما گوشگ بیتیں کہ تشدد ءِ حساب ءَ چکانا جننتے کہ ہما گیشتر گوشن کہ لٹ ءِ استعمال کنگ، حالانکہ بعض انی مدارسانا بھی بعض حد تک، بالخصوص ما لیاری حوالہ گپ جناں کہ واجہ مولانا یوسف افشانی صاحب فرمائیتا کہ لٹ مدارسان توکا ایر مہ بیتیں، چکانا لٹ جنگ مہ بی۔ لیکن ما دیتا کہ اسکول بھی ہستیں، اے نہیں کہ ما بگوشن کہ اسکول نیست، اسکول ہا، لیکن اسکول نسبتا مدارسان توکا اے تشدد والا جنگ چکے سک بازیں۔ تو شما چی فکر کنے بطور استاد کہ آیا اے رویہ اختیار کنگا چہ چکے سرا مثبت تبدیلی کئے یا الٹا منحرف بی تعلیم چہ؟ تئی سوال باز وشیں۔ درستاں پیسر کہ اے یک رواج یک زمانہ قدیم ءَ سک باز بیتا۔ تئی ہبر راستے۔ چیشی نقص گیشتر بی، فائدہ کم بی۔ ٹھیک۔ نقص اے وڑا گیشتر بی کہ یک چکے 7 سالگے یا 8 سالگے، آئی شوق گوں دینی مدارس آئیں۔ یا شوق گوں اللہ کلام ایں کہ ما اللہ کلام سکیں۔ آ وقتی ما روتیں، آ وا ظاہر ہچ نزان۔ ٹھیک۔ نزانگ ءِ وجہ ءَ وقتی کہ آ دوست یک رندے غلطی کن آرا کہ استاد جنتیں، دو رندہ غلطی کن حافظ جن، سے رندہ غلطی کن، چارمی رندہ آ دلے تہا نفرت پیدا بی چیزے تہا۔ ٹھیک۔ وقتی کہ نفرت پیدا بیت، یقیناً گڑا آ وا ہم نہ روگوں، و سنگتن ہم نیلی۔ اے گوشی، اے ہبرہ کن کہ تو مرو فلاں استاد جنوکے، مرو فلاں استاد جنوکے، شیشی تہا، یعنی باز نقصانات دینی سطح بیت۔ ٹھیک۔ بایتگیں معلم، پرچا کہ ما وقتی کہ ڈنا وانگ بیتگ اودا اے چیز ہچ نیستیں۔ ٹھیک۔ ہر وقتا کہ مسجد نبوی تہا ہلکا لگتا گونڈو چک وانگ بوتگاں۔ ٹھیک۔ گونڈو چکانا وتی نورانی قاعدہ دستا بوتا، درسش گتا، درسا بعد تہتگن تو پدا آپش وارتا، پدا اہتگن، پدا استاد حالانکہ دیستگن، استاد پچ کندتا تا۔ پچ کندگا بعد آئی دستا خرماکی چیزے بوتا، او اکثر آ ملکا خرماگ استیں، خرماکی چیزے بوتا، گونڈوے دستا داتا، پہ وشی گوشتگی، تو ایشرا بوان دگہ ترا خرماگی دے۔ صحیح۔ یعنی اے یک مثبت رویہ ہے نا، ہاں۔ واجہ گپ جنگے کہ مدینہ یونیورسٹی ءَ مسجد نبوی ءَ کبھی گونڈوانی حلقہ لگتگا، یعنی کسانی کسانی دائرہ بنتگا، اینا نورانی قاعدہ گون وتی درس ءَ وانا، چونکہ چکے فطرت ءَ ہستے شرارت، شرارت ءَ فطرت ءَ تو ہستے، تو ای شرارت ءِ وجہ ءَ پاد اتکا تتکا یا آپ ءِ ورگا شتا، گڑا استاد ءَ مئے کرا رویہ تو بالکل ای جو ہستیں ایکسٹریم لیول والا رویہ، چکانا بھی جنگ یا زار گرگ والا، تو واجہ فرمائینگے کہ اودا استاد ءَ یک ارماگے داتا اور ارماگے دئیگے رند گوشتگی کہ تو اشیا مصرف بکن بوری اور سبق کا وان، پدا من ترا گیشتری ارماگ دے۔ تو ہمیں مثبت رویہ مئے معاشرہ ءِ ضرورت ہے اور ہمیں مثبت رویہ ہی معاشرے کو مثبت رویہ پیدا کا۔ اگر ایکسٹریم رویہ یعنی کہ انتہا پسندانہ رویہ ما چکانی گونا کنے تو المیہ معاشرہ خود بخود ایکسٹریمزم ءِ نیمگا روتے یا انتہا پسندی ءِ نیمگا رو۔ تو اے رویہ ما ہی وتی معاشرہ ءَ دئیں اور اے انچو کہ واجہ فرمائنت کہ استاد ءِ ہی حق معاشرہ ءَ بنائینگ اور بگاڑینگ، یعنی شر کنگ، حراب کنگ استاد ءِ دستائیں۔ اور اگر مئی ملک ءَ ما بچاریں، گوشگ بیت ایک بڑا باز مشہوری مقولے، ٹیچر پہ ٹیچر، یعنی استاد ءِ اہمیت شروع چہ ہی کم کنگ بیتا، تنخواہ کم، معلم ءِ تنخواہ کم، استاد ءِ مدرسہ ءِ تنخواہ کم، ٹیچر ءِ تنخواہ کم۔ تو آ چی علم دنت؟ ہمے گوشی کہ ما ہمے، منا جو زر ملگیں، ما ہمے حسابا کار کنگوں۔ تو آئی رویہ ءِ توکا ہی تشدد انت، تو آ تشدد چکانی توکا کہ پہ چکانی ذریعہ معاشرہ ءِ توکا کہ۔ بہرحال، اے لمحہ فکرے مئے واسطہ۔ واجہ گپا ادا مہتل داریں، پدا انشاءاللہ ہمدا چہ پدا واجہ گپا زوریں۔ ادا یک بریکے وہد بیتا، بریک چہ واتر کنے کائیں، انشاءاللہ واپا گپا دیمترا بریں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، پر نوریں رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ وتی دو گلیں مہمانانی گونا ما گپ و تران کنگا اتیں استاد ءِ کرد ءِ حوالہ ءَ۔ واجہ گپ جنگا کہ استاد ءِ رویہ اگر نرم بی تو المی ءَ چک تک ءَ رویہ نرمی ءِ ذریعہ رسی۔ ایشی چہ پیشتر کہ ما واجہ ءِ گونا اے موضوع ءَ دیمتر ءَ ببریں، ادا رویں واجہ صدام شاہ ءِ نیمگا اور واجہ ءِ چہ یک کلامے ہستیں کہ آئی ءَ لوٹ کنیں کہ واجہ آئی ءَ بجنت، فارسی کلامے، مولانا جامی رحم اللہ علیہ اور واجہ اویس اقبال صاحب ءِ فرمائش انت، لوٹیں کہ واجہ وتی گوہریں گالاں مارا عطا بکن، لیکن ایشی پیش بارگاہ رسالت امام صلی اللہ علیہ وسلم ءَ درود پاک، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ تنم تنم فرسودہ جا پارا ز ہجراں، یا رسول اللہ، تنم فرسودہ جا پارا ز ہجراں، یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ۔ چو سوئے من گزر آری من مسکین ز ناداری، یا رسول اللہ۔ چو سوئے من گزر آری من مسکین ز ناداری، فدائے نقش نعلینت کنم کنم جان یا رسول اللہ۔ ز جام خون به تو مستم، به زنجیر تو دل بستم۔ ز جام خون به تو مستم، به زنجیر تو دل بستم۔ نمی‌گویم که من هستم سخندان یا رسول اللہ۔ چو بازوی شفاعت را کشایی بر گناہگاران۔ چو بازوی شفاعت را کشایی بر گناہگاران، مکن محروم جامی را در آه یا رسول اللہ۔ تنم فرسودہ جا پا را ز ہجران یا رسول اللہ۔ دلم پژمردہ آوارہ ز عصیان یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ انچو کہ کلام ءِ توکا گوشگ بیتیں کہ دل جو ہستیں منی فرسودیں اور جان منی پارہ پاریں، بزاں کہ ٹکر ٹکریں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہجر ءِ گنا۔ اور اگر کسیا مدینہ ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ مبارک ءِ زیارت کتا تو المی ءَ اے آئی اگر یک برے شتا تو آئی ءَ بار بار فکر بیتیں کہ ما ہر بار برواں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ ءِ زیارت ءَ بکناں۔ تو آئی ءِ واسطہ اے فکر، یعنی ہجر ءِ یک الگ، ما بگوشیں کہ مثال بیتیں، الگ حساب ءَ ہجر ءَ چاری، اور آ مردم کہ ہچ نہ شتا، آئی ءِ چمان ءَ ہچ روضہ مبارک ءِ زیارت نہ کتا، تو آئی ءِ ہجر ءِ یک الگ معیارے بیتیں۔ دعا بکنیں کہ اللہ رب العزت اے ماہ ءِ برکت ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ ءِ زیارت ءَ مارا اور شمارا بکنائینی۔ تو اے حوالہ ءَ چہ بھی، چونکہ یک موضوعے درت تو واجہ چونکہ ہمودا ونتا، تو واجہ ءَ جست کنیں کہ واجہ اگر روضہ ءَ شتا تو واجہ ءِ چی تاثرات بیتگاں؟ جی واجہ۔ ہر اولی رندا کہ وقتی کہ ما چہ وتی یونیورسٹی ءَ در اتک ءُ دیم پہ شتوں مسجد نبوی ءَ۔ وقتی کہ من روضہ مبارک ءَ دی، یعنی منی جان ءِ پٹ وت چست بوتاں، چمے ارس وت در اتاں۔ سبحان اللہ۔ پدا اود ءَ یک وقتے ایشرا دی منی جان ءِ تہا یک لرزے، یک ترسے، بیمے بو۔ یعنی کہ یک ہم وشی منی واسطہ ہم ہست، لمحہ وشی چہ وشتریں۔ من انگوشی منی زندگی تہا کہ اگر یکے جست کن وشتریں، شتریں وقت کجام بوتا، اولی ایش کہ بیت اللہ اولی رندا کہ ما وقتی کہ عمرہ کو اولی رندا دی، اولی ہمائی۔ دومی وقت کہ من روضہ مبارک را دی، زندگی تہا اگر یکے من جست بکن، شے دوئیناں شتریں مرحلہ منی زندگی یعنی، نیستیں۔ ما بچاریں کہ چی معیار بی کہ روضہ دیما تو اوشتاتگے، یک نیمگا سیدنا سرور کونین ساقی کوثر، آمنہ دردانگی یتیم، احمد مجتبی، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اودا آرام فرمائینگے، یک نیمگا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، دومی نیمگا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہم۔ اور پدا ما بچاریں کہ حجرہ سیدنا عائشہ انت، تو آئی یک الگ ہی منظرے بیتے جو مختلف شاعر اور مختلف مصنف وتی کتابانی تہا ایشی یک نقشے کشنتے اور لکھنتے تو انسان دل، دماغ اور روح جو استیں ہما لکھتگیں حرفانی مطابق ہمودا رو سر بیتے کہ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ حجرہ اور جو استیں سیدنا صدیق اکبر، سیدنا فاروق اعظم، سیدنا محمد مصطفیٰ، احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اودا موجود ہیں۔ تو ایک عجیب پر نوریں منظرے بیتے۔ اللہ رب العزت مارا شمارا اودا سر بکنتے اور ما ہمے روضہ بگندے، دیدار بکنے۔ بہرحال نوں کائیں وتی موضوع ءِ نیمگا۔ جی واجہ، شما گپ ءَ ات کہ اے پیم اودا یک تربیتے دئیگ بیتیں چکانا، گوں مہر ءِ ذریعہ چکاں نندارینگ بی مذہب ءَ کہ آ بواننتے۔ اور ادے رویہ مختلف ہے۔ اصلا منی جست ہمیشہ اولا کہ ما تشدد ءِ جو استیں مدارساں توکا کنیں چکانا۔ تشدد ایش انت، تشدد ءِ پہلو ایش انت کہ یک تشدد من اولا ہبر شروع کو، پیسرا قدیم زمانے بوتا۔ نوں الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ۔ نوں یعنی 60 فیصد چہ مدرسہ دینی اے چیز درہتا۔ دیم پہ یک کامیابی دیما روگایاں۔ ہنو ٹوہ ٹوہ جامعات ہستانی طالب علم تعداد، آنی علمی معیار، اے وجہ زیادہ ہیں کہ اے چیز چایاں دور ہتا۔ یعنی وقتی کہ تشدد دور کیتیں، آ شخص وتی دوستی ءَ وتی پسند ءَ وانیتیں، آ ظاہر آئی تہا گیشتر علم کیتیں۔ تشدد علم ایشیں، آ رٹائیگی۔ تشدد رٹائیگی، کہ رٹا جن یاد کن، آ دو روچا سے روچا بیحال بیت۔ یک علمی ہمائیں کہ انسان شہ استاد دوستی وانیتے، شہ وتی پت و مات دوستی وانیتے، تو آ ظاہریں تا آخر عمرہ برو آ علم بیحال نبیتے۔ نوں الحمدللہ تشدد تو ہچ صورت تا مدرسہ تہا شر نہ۔ ہنچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت گونڈو وانے بوتگاں، ای نماسگ حسن و حسین وقتے درس تہا بوتا اہتگاں، ای کٹا نشتگاں، ای کوپگا بوتگاں۔ ہنچو نماز تہا بوتگاں، ای اہتا کوپگا بوتگاں۔ ای ڈانٹ نہ کرتا، تشدد نہ کرتا۔ ہنچو ای کرت صحابہ طالب علم بوتگاں، اوانتگاں، ڈانٹ نہ بوتا۔ ہنچو کہ مدینہ انو متی کہانی رکھو، قصہ کو ہم ڈانٹ نہ بوتا۔ ہو یک وشیں قصہ من یاد آت انگتا۔ اے ہمے استادانی تہا ہم باز ہستیں، پاکستان اکثر ہستیں، 100 فیصد، 99 فیصد ہستیں۔ اگر یک اسٹوڈنٹ، یک طالب علمی، چاہے آ اسکولی بی، چاہے آ دینی بی، ہر طبقے بیتیں، کلاس ءِ تہا اگر استاد یک چیزے غلط وانینگ ءَ، مثال کے طور پر بوت کہ استاد ردی بی، ردی بیتیں۔ استاد غلط وانینگ ءَ، آ اسٹوڈنٹ دستا چست بکن بگوشی تو استاد آ غلط ایں، یا اے وڑیں، یا ڈنا بر بگوشی یا اے وڑیں۔ اولی چیز ہمے اے دینی پاکستان ءِ تہا اولی شے آئی نام ءَ شمی یا یونیورسٹی ءَ کشاں۔ یا چہ مدرسہ کشنتے، اے بد اخلاقی زمرے تہا کیتے۔ مگر جامعہ تہا یک انچیں واقعہ بو، یکے منی اسٹوڈنٹ ہستا، یک ٹوہیں شیخ ہستا، آئی غلطی گے۔ ڈنا چو واجہ گوشتے تو کہ اے گپ پر گوشتا، اے گپ فلان امام گے، اے امام نہیں۔ پہ دومی روچا کلاس تہا درستیں طالب علمانی دیما ایشرا یک انعام داتی، نقد انعام داتی۔ اللہ تعالی ترا جزائے خیر بدنت، تو منی اصلاح کرتا۔ یعنی منی گوشگ مطلب اش استاد تہا ہم تبدیلی بیتیں، وقتی کہ یک چیز، یک کسانیں غلطی بو یا آئی ذہن تہا دگہ نامے گتی، اسٹوڈنٹ غلطی کو آ برداشت بکن استاد، ایشرا بد اخلاقی زمرے تہا میاری۔ اور اسٹوڈنٹ تہا ہم ہمے بیتیں کہ آ اے وڑیں غلطیں کارے مکن کہ آ سے استاد ءَ غصہ تہا بیاری، استاد ایسا تشدد بکن۔ یعنی کہ عدم مطلب تشدد ءِ ہمے پالیسی واجہ انچو کہ گو کہ بعض موقع حقیقت ہے کہ استاد چہ ہم ردیگ بی تو شاگرد یک شریں رویہ، شریں انداز ءَ جو استے آئی ءِ تصحیح کنگ ءِ کوشش بکن، نہ کہ استاد ءِ تذلیل کنگ ءِ کہ منی علم تئی علم ءَ چہ زیادہ ایں۔ گو کہ تو ونتا اگر یک چیزے تو سرپد ئے تو استاد ءِ تصحیح کتا، استاد ءِ غلطی گپتا، لیکن چہ ہرگز اے مطلب نہیں کہ تو استاد چہ بالاتر ئے، پچا کہ استاد ءِ علم، استاد ءِ ذات اور استاد ءِ عمر جو استیں ترا چہ گیشتر ایں۔ اور پدا ادا ما اے گپا سرپد ایں کہ استاد جو وانینیت، یعنی کتاب وہ موجود ہے، کتاب ہر زبان توکا، ہر موضوع حوالے، ہر جاگہ موجود ہے، لیکن اگر ترا استاد نہیں تو کتاب آ بے استاد ونت تو کنے، لیکن ای سرپد بیگ اور بعض جاگہ انچی چیز ہستیں کہ اودا المی استاد بیگ لازمی ہے۔ تو اے پیم جو ہستے بغیر استاد تو ونت نہ کنے۔ اگر تو بگوشے کہ ما عقل کل ہاں تو اے ناممکن ہبرے اور اے ممکناتانی توکا شمار نہ بیتے۔ بہرحال ادا واجہ دگہ یک جستے ہم ما کنیں کہ واجہ اے مارا بگوشے کہ یک استاد یہ توکا، یعنی یک کامیاب استاد یہ توکا جو اے معاشرہ شر بکنتے، معاشرہ ببنائینی یا معاشرہ، یعنی ما بگوشیں آئیڈیل استاد ہے، تو آئی توکا چی چی خصوصیات بیگ لوٹاں، چی چی آئی ذات اقدس توکا چی چی چیز ببینتے؟ جی، گل چاروکاں، ادا کہ اے سوال ما واجہ جست بکناں، مانا گوشگ بیگیں کہ یک بریکے وہد بوتا۔ ادا ما یک بریکے نیمگا رہیں، بریک چہ واتر کنی کائیں، گڑا ما انشاءاللہ واجہ اے گپاں جست کنیں۔ جی، گل چاروکاں، یک بریکے، بریک چہ واتر کنی کائیں، انشاءاللہ گپاں دیمترا بریں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ وش اتک کنیں، ما و شما ہم دیوان ایں اور شما ہم گوں ما رابطہ کت کنیں لائیو کال ءِ ذریعہ۔ لائیو کال ءِ نمبر موقع بہ موقع شمی اسکرین ءِ سرا کیت۔ شمارا اگر جستے رمضان ءِ درگت ءَ یا سرحال ءِ درگت ءَ شما مارا جست کت کنت۔ جی گل چاروکاں، ما گپ جنگ ءَ استاد ءِ حوالہ ءَ، واجہ ءِ نیمگا نی ما اے گپ ءَ کنگ ءَ اتیں کہ آیا استاد ءِ توکا چی خصوصیات بیگ لوٹاں یا چی کرد بیگ لوٹی یک آئیڈیل استادے ءِ توکا، تو اے درگت ءَ واجہ گوں ما گپ جنگ ءَ۔ جی واجہ۔ درستاں اول کہ یک استادے کہ آ کامیاب بوگ لوٹی، آ یک شریں وتی واسطہ یک طالب علمے پیدا کنگ لوٹیت ایں۔ اولی چیز آ استاد ہستیں، آ اخلاص ایں۔ ٹھیک۔ اولی چیز ہستیں اخلاص ایں۔ وقت کہ آ گوں اخلاص ءَ طالب علم ءِ کرا روت ایں، تو اودا تو ظاہر ایں کہ طالب علم چہ چیزے سکھی۔ دومی چیز، آ اے عیب مگن کہ من یک ٹیچرے آں، پرچا کہ نونیں زمانگ ءَ اکثر جاگہ ءَ برو لفظ ٹیچر ءَ باز استاد شرمندہ ایں۔ صحیح۔ مجمع تھا برو یک شما ٹیچر ہوں یا یک طالب علمی گمائی مذاق کا ہندی یا چیزی، آ بعد اے چیزا فخر پہ کن، پرچا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، انما بعثت معلما، و یک استادے دنیا سا پہ حیث استاد رہ دیگ بوتگاں، آ استاد بعد گوتی تھا اول چیز ہمیں پہ سمجھی، اے کہ من وائنگوں، اے تدریس، اے سنت رسول، اے سر ما گوں اخلاص ءَ گوں نیت عمل کنی۔ اے اولی چیز۔ دومی چیز، آ وتی ہما ٹاپک کہ اسٹوڈنٹ وانینیت یا مدرسہ لیول بی یا اسکول لیول بی یا یونیورسٹی لیول بیت، آ بعدیں آئی مکمل آئی سر تو عبور حاصل بیت۔ صحیح۔ یعنی پریویسلی آئی تیار بیت۔ تیار مکمل بیت۔ اے مبی کہ ہر سوال دیگہ تیار بیت۔ مکمل ذہن ءَ تیار بکن۔ ہما ٹاپک کہ آ اسٹوڈنٹ وانینیت ایں، و ہمائی سرا آئی دھیان بیت ایں اور شتر سمجھارینت کنگ، ہرچی کہ آئی کرا تجربہ ہستاں، آئین استعمال بکن۔ اے دو۔ سیمی چیز ہستیں، آ کامیاب استاد چیز ایش ایں، آ صرف اے ذہن ءَ مکن، فلاں اسٹوڈنٹ فرسٹ نمبر ایں کہ ما اول سارا پات کنی، جست کنی، یا فلاں سیکنڈ ذہن تیز ما آرا پات کنی۔ اے وڑ نہ ایں۔ بعدیں وقت کہ استاد رو کلاس ءِ تہا، کامیاب استاد رو کلاس ءِ تہا، آ درسیں اسٹوڈنٹ یک نگاہ بچاری۔ صحیح۔ اول چیز ایش ایں یک نگاہ بچاری۔ دومی ایش ایں آنی ذہنی توازن بچاری کہ چکسا آپائیں، کہ چکا زان۔ مثلاً اے وڑیں کہ یک اسٹوڈنٹ کم زان، اگر یک لفظ زانت یا دو زانت، دومی 10 زانت، آئی دو زانت ہم آرا شاباشی بدن، آئی 10 زانت ہم آرا شاباشی بدن۔ صحیح۔ تاکہ آ اسٹوڈنٹ دلگران مبی کہ منا ایشی دومی اسٹوڈنٹ دیما بے عزت کو یا دومی اسٹوڈنٹ دیما منا بد اخلاقی کو، آ چون بیت ہا اسٹوڈنٹ پروشیت۔ یعنی اسٹوڈنٹ نفس مجروح مکن۔ نفس مجروح مکن، آئی عزت مجروح مکن۔ ٹھیک۔ شاہی بات وتی کلاس ءِ ڈسپلین، نظم و ضبط ءِ تہا ہنچیں تغیراتی بیاری، ہنچیں ایکٹیویٹیز بیاری تیں کہ آ ہمیں موضوع مطابق، مثلاً دی مسئلہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم موضوع وانینگ ءَ ٹیچر۔ اے یک نو قابلیں ٹیچر یا قابلیں اساتذہ یا یونیورسٹی لیول بھی یا مدرسہ لیول بھی، آ محلہ اسٹوڈنٹ گوشی، اے سبق کہ من ایک ساعت ایک سوائنی، ایشن شما تیاری کنی، محلہ کئی من شمارا سوال جست کنی۔ صحیح۔ حقا شیشاں زانت، تو آئی واسطہ کسانیں انعامے یا چیزے ہستیں۔ تو آ وقت اسٹوڈنٹس لوگاں وانا، پتہ اس ٹیچر ہما وتی خلوصا، ہما درستیں تیاری کن کہ وانیتیں، شیشاں تو ظاہر ہے اے ہم استاد ٹیچر نا ہم روشنا بیتیں، وژنا بیتیں، اور اے اسٹوڈنٹ کہ شیشی وانگ آیاں، شیشی چیزے سکھاں۔ صحیح۔ شاہی علاوہ دگہ چیزے ہم ہستیں، استاد اے کہ چیزاں وانی، ایشا وتی واسطہ یک فرضے سمجھی۔ صحیح۔ اے تعلیم کہ آر وانگ ءَ، ایشرا فرض سمجھی، ایشرا پہ عوض وظیفہ۔ وظیفہ موانی۔ ہنچو بوانینیتے کہ وتی زہگار وانگ ءَ۔ اولی چیزیں استاد کہ یک پتے کہ وتی چکا وانینی، ٹیچر آ ظاہریں گسا ہزار غلطی کن لوڑینیتے، ہزار کن لوڑینیتے، چے لوڑینیتے؟ ہما خلوص، ہما نیت منی چک بان دیما برو یک شریں کردے بکن، یا شریں عہدہ سا برو، یا شریں مقامے سا برو، تو گڑا آ دگہ ہم اسٹوڈنٹ کہ 100، 200 یا 50 آرا ہم ہمے کردہ بچاری، تو آ اے ٹیچر ہم وتی یک برز مقامے روتیں اور اے اسٹوڈنٹ ہم شر بیتیں۔ بالکل، اے چیز ہستہ کہ واجہ گوشتہ کہ اے خصوصیات بیگ لوٹیں کہ استادی توکا، لیکن ادا واجہ یک دگہ من جستے کناں کہ مئے اور شمئے، مئے درستانی ذمہ داری یک کہ تو وتی چکانی حوالہ ءَ کہ وتی چکانی ما تربیت ءَ بکنیں ءَ بوانیں، پدا وتی میتگ ءَ، پدا وتی شہر ءَ، پدا وتی استان بزاں کہ صوبہ ءَ۔ واجہ، ما وتی ماتی وطن بلوچستان ءِ بھی گپ ءَ جنیں۔ ادا ما چاریں کہ بالخصوص منی تجربہ بیتا کہ اودے استاد ءِ توکا ہما کہ ما وتی کراچی استاداں گندیں، یک پرسنالٹی، یک شخصیت گندیں، آئینی لباس ءِ توکا، آئینی گپ ءِ توکا، اے چیز مارا اود گندگ ءَ نہ بلوچستان ءَ۔ بلکہ ما وت یک استادے جست کت کہ کتاب ءِ قیمت چچکے، آئی گو کتاب ءِ قیمت گران ہے، نسبتاً یک مسکالے افیون نے بزاں کہ تریاکے۔ یعنی اودا افیون سستا ہے شاید اور کتاب گران ہے، گران، جی، جی۔ گران باہی ہے کتاب ہے۔ تو ادا بطور مطلب یک بلوچ، مطلب ما درو بلوچ ہے۔ تو مئے چی ذمہ داری بیگ لوٹی بلوچستان ءِ حوالہ ءَ، اودے علم ءِ، اودے تعلیم ءِ حوالہ ءَ، اودے استاد ءِ شعور ءِ حوالہ ءَ؟ پرچہ کہ ادا اگر مئے چک اسکول ءَ وانگ ءَ، ما ہر ماہ یعنی اسکول ءِ ٹیچرانی اور مئے میٹنگ بیتیں، آ گوشاں کہ چمی چکاں توکا ادا کمزوری ہے، یا ما گوشیں اسکول ءِ توکا اے کمزوری ہستاں، تو یعنی میٹنگ ءِ کوشش کن، جبکہ بلوچستان ءَ بالکل جست و پد نہیں، انچیں اسکول ہستاں، اودا فرنیچر نہیں، فرنیچر بہا کنگ بیتگاں، چک زمینانی سر نشتگ۔ تو ادا بطور بلوچ مئے چاروک اگہ چہ چارگ ءَ ایں، تو اینا چی پنت و نصیحت کنے کہ بلوچستان اسکول ءِ حوالہ ءَ، بلوچستان استادانی حوالہ ءَ، شاگرد ءِ حوالہ ءَ، آ چی بکن انت کہ وتی ذمہ داری ءَ بزیرن؟ درستاں پیسر کہ بلوچستان ءِ حوالہ ءَ کہ بلوچ تعلیم ءِ لحاظ ءَ روچ پہ روچ پشتر ءَ انت، تئی ہم ہبر صحیح انت۔ آئی مستریں وجہ ایش انت کہ اودے سروکار ہستاں ایجوکیشن ءِ، اولی فرض ہمایانی بیت انت کہ آ اے کمی کہ ہچی ایجوکیشن ءِ تہا ہستاں، آیاں پورا بکناں۔ صحیح۔ اور دومی اے ہستاں کہ ہر ٹیچرے کہ ہستیں، آیانی سرا ہما کہ افسرے ہستیں یا ایجوکیشن مسترے ہستیں، آیاں پچاری آیا اے وانینگ ءَ یا نہ وانینگ ءَ؟ صحیح۔ یا چیک اینڈ بیلنس بھی۔ یا چیک اینڈ بیلنس بھی بیتیں۔ یعنی اسکول ءَ ریان ٹیچر یا اسٹاف روم ءَ صرف چاہ وراں ہنداں یا کلاس ءَ ریان ٹائم دیاں۔ صحیح۔ سیمی چیز ایش انت کہ آ شعور پیدا کنگ ءِ واسطہ ٹیچر ءَ را ساری پیسرا من گو خلوص لوٹیت۔ تو اکثر ٹیچر اے ہستن، اے خلوص نیستن، اے صرف اے وجہ ہریاں کہ 8 تا 12 منی ڈیوٹی ہیں، وہ ڈیوٹی زوری کائیں۔ آ وقت کہ ٹیم مقرر کرنا بہ ڈیوٹی آ، اے آنا وس سوچ بیتیں کہ اے بلوچستان ءِ نودربراں، اے ہمے مستقبل آں۔ اگر مستقبل شر کنگی انت تو ہمے استاد مرچی زور دیگ شروع پہ کناں، ایشاں تبدیلی کیت انت۔ درستاں مستریں فیلئر من گوشیں ہما افسرانی کہ آ اے چیز ءِ تہ زور نہ دیگ ءَ۔ صحیح۔ بالکل، افسر زور نہ دیں اور مئے وتی ہم چوشیں کمزوری کہ ما وت بری موقع بہ موقع آ ٹیچر ءَ باور بکنیں کہ مئے چکاں نہ بوانیں اور ایشی چہ ابید آ اعلیٰ افسران ءَ ملاقات بکنیں جو شکایت ہستیں اسکول ءِ درگت ءَ۔ اگہ اسکول ءِ ماسٹر جو ہستیں تئی سیادے، وارثے، ناکوے، تروزاکے، ناکوزاکے، پدا ہم تو برو آئی شکایت ءَ درج بکنیں، بھئی اسکول ءَ وانینگ نہ بیگ ءِ وجہ چی ہے؟ تو باید ایشی جو استے مارا جست بیت المی آخرت ءَ۔ بہرحال، مئے کوشش ہمیش کہ استاد ءِ ذمہ داری ءَ شمئے دیما پیش بکنیں، استاد ءِ جو استے کرد ءَ کہ چے پیمیں کرد بیگ لوٹی اور استاد ءَ چے رویہ اختیار کنگ لوٹیت اور سجناں چہ پیش ماتانی چے رویہ بیگ لوٹی، چکا استاد ءِ عزت کنائینگ ءِ حوالہ ءَ چیدہ چیدہ گپ ما شمئے دیما پیش کتا۔ امید داراں کہ ما وتی ذمہ داری پورا کنگ ءِ کوشش کتے اور شما اشانی سرا عمل کنگ ءِ جہد و کوشست کنے۔ ہمے گپانی گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ ءِ شرف بدا۔ اللہ حرمین شریفین ءِ حفاظت کا، ہر نیمگا ہر کسے اعلیٰ کلمۃ اللہ سربلندی واسطہ کاریں، اللہ آیانی غیبی کمک و نصرت بکا، آیانی جان مال ءِ حفاظت بکنتے، آیانی اہل و عیال ءِ حفاظت بکا۔ ہمے گپاں اگر زندگی ءَ وفا کو، پدا ما و شما ہم دیوان بیں۔ من نیمگا چہ رضا انت، انشاءاللہ مراگش ءَ واجہ صدام وتی وشیں توارے گونا ہلاس کنتے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم، بلغ سلامي روضة في النبي المحترم. باد صبا تیرا گزر ہو جائے جب سوئے حرم، باد صبا تیرا گزر ہو جائے جب سوئے حرم، میرا سلام کہنا انہیں جو ہے نبی محترم۔ إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم، من وجهه شمس الضحى، من قده بدر الدجى، من وجهه شمس الضحى، من قده بدر الدجى، من ذاته نور الهدى، من كفه بحر الهمم۔ ان کا ہے رخ مہر مبین، رخسار ہے ماہ تمام۔ ان کا ہے رخ مہر مبین، رخسار ہے ماہ تمام۔ جن کی ہے ذات نور خدا، دست عطا بحر کرم۔ إن التيا ريح الصبا يوما إلى أرض الحرم، يا رحمة للعالمين، أنت شفيع المذنبين، يا رحمة للعالمين، أنت شفيع المذنبين، أكرم لنا يوم الحزين فضلا وجودا والكرم۔ اے رحمت کل عالمین، تم ہو شفیع مذنبین، محشر کے دن سایہ فگن ہم پر بھی ہو ابر کرم۔ العابدین حضور علیہ الصلوۃ والسلام ءِ نماسگ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ صاحبزادہ فرمائنی کہ یا رحمۃ للعالمین ادرکنی زین العابدین مبعوث ایدی الظالمین فی الکوکب والمزدحم۔ اے رحمت کل عالمین، مشکل میں زین العابدین، امداد ہو، امداد ہو، زنداں کے اب کھل جائیں سب سارے پیچ و دم، ان التیا ریح الصبا یوما الی ارض الحرم۔